امام جامع صاحب العصر علیہ السلام، مسجد صاحب العصر علیہ السلام زیر تعمیر ہے۔ علماء کرام کی تصدیق ہے، مجتہدین عظام کے اجازے ہیں، کرم نوازی فرمائیں۔ بآواز بلند صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بعظمت بسم اللہ الرحمن الرحیم۔ بفضل بسم اللہ الرحمن الرحیم۔ بحق بسم اللہ الرحمن الرحیم۔ لی خمسۃ بحق مظلوم۔ مالک جناب سیدہ سلام اللہ علیہا دی عزت و عظمت دا صدقہ، جو حاضر ٻیٹھن گناہ معاف فرما۔ سیرت معصومین علیہم السلام تے مالک چلݨ دی توفیق عطا فرما۔ سیرت ائمہ تے چلݨ دی میرا اللہ توفیق عطا فرما۔ نماز پنجگانہ ادا کرݨ دی مالک توفیق عطا فرما۔ علی ولی اللہ پڑھݨ والے عزاداراں دا تحفظ فرما۔ بانی مجلس، معاونین، سامعین دے، خدایا تمام دے مرحومین دے درجات بلند فرما۔ خصوصاً مرحوم مغفور فدا حسین جھنڈیر صاحب، مرحوم مغفور جناب نظر حسین جھنڈیر صاحب، مرحوم مغفور کوثر جھنڈیر صاحب دے درجات بلند فرما۔ جنہاں دا ایمان ہے کہ ذریعہ نجات ہے، آمین آکھݨا۔ عورتاں مرداں تے واجب ہے، اچی آمین آکھائے۔ حجت خدا امام زمن دا اللہ جلد ظہور۔ اللہم پڑھو صلوات بلند آواز۔ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ بسم الله الرحمن الرحيم۔ بلند صلوات پڑھو سائیاں دے۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد. أما بعد، قال رسول الله صلى الله عليه وآله وسلم. بسم الله الرحمن الرحيم. يا علي قسیم النار والجنۃ۔ صلوات۔ ایسی صلوات پڑھو، اللہ سئیں دا صدقہ تہاݙے سارے گناہ معاف فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ میرے واجب ہک مومن مخصوص گرمانی فوت ہو ڳئن، انہاں دے درجات دی بلندی واسطے بآواز بلند صلوات پڑھو۔ میرے واجب الاحترام، میرے عزت والے سامعین، پہلے جملے تے میں ݙیکھساں کتنے ذہن مجلس وچ ہن۔ جس انسان دا دماغ ٹھیک ہوسی، اس بندے دا کوئی نہ کوئی مذہب ہوسی۔ نہیں سمجھ؟ جس انسان دا، بھائی ظفر، جیویں دماغ ٹھیک ہوسی، اس بندے دا کوئی نہ کوئی مذہب۔ پورا مجمع جو سر ہلاوے، میں جو مطمئن ہاں، میں حق اور سچ آکھے۔ لا الہ الا اللہ مسلماناں پڑھا، شرک نکل۔ محمد رسول اللہ پڑھا، کفر نکل ڳیا۔ علی ولی اللہ جو پڑھا، منافقت نکل۔ ہتھ بلند کر کے، واجب نہیں اوجب سمجھ کے، نعرہ حیدری۔ سمجھ آ؟ علی۔ میرے عزت والے ماتمی، خصوصاً سادات، شیعہ، سنی، ذہن دے دریچے کھول کے ناصر نوتک دی بات دا وزن کرو۔ میں کیا سمجھاوݨ دی کوشش بیٹھا کردا۔ تساں ایسا انسان نہ ݙٹھا ہوسی جیندے کول تسی یا میں پچھوں، نماز کیوں پڑھی؟ او آکھے جی جہنم واسطے۔ چلو سر تاں ہلاؤ چا۔ روزہ رکھئی؟ او آکھے جی کیوں رکھے؟ او آکھے جی جہنم واسطے۔ جیندے کول پچھسیں نماز پڑھی کیوں؟ او آکھے گناہگار جو ہیں تے او کریم جو ہے متاں معاف چا کرے، جنت واسطے نماز۔ سارے سچ میں۔ آ تیکوں چاہ پلاواں، او آکھے نہ پیندا۔ کیوں؟ او آکھے روزم۔ بھئی کیوں رکھئی؟ او آکھے جی گناہگار ہیں، جنت۔ اے جو 3 گھنٹے آواز پئی آندی ہے سڑک تے، خیر ہئی؟ او آکھے جلوس ہے۔ کیندا؟ او آکھے شیعاں دا۔ کیوں کڈھی ودے ہن؟ او تاں آہدے ہن جنت واسطے۔ سمجھ نہیں؟ او آکھے توں کیوں ڳیا ہاویں؟ او آکھے میں روکݨ ڳیا ہامی جو میری ڳلی چوں نہ آوے۔ او آکھے روکئی؟ او آکھے کیوں؟ او آکھے جنت واسطے۔ اس دا مقصد ہے میں پوری دنیا اچ پڑھے۔ اے خواہش ہوندی ہے نا بھئی کراچی توں خیبر تک کیڑھا ضلع ہے جتھاں حسین دی مجلس تھئی ہے تے میں نہ ڳیا۔ میں یاد تاں اس علاقے آلیو کوئی۔ الحمدللہ میں مطمئن ہاں اپݨی ذاکری تے اور اپݨی زندگی تے۔ ذہن دے دریچے کھول کے نوکر دی بات دا وزن کرائے، میں کیا سمجھاوݨ دی کوشش بیٹھا کرینداں۔ عزت والے گھراں دے فرد بیٹھے، شیعہ کول پچھا نماز کیوں پڑھی؟ جنت واسطے۔ اہل سنت، دیوبند، بریلوی، اہل حدیث، کرسچین تک۔ جیندے کول پچھو نمازاں پڑھدیں؟ اوں آکھے جی ہا۔ کیوں؟ اوں آکھے جنت واسطے۔ میݙا ہکو سوال ہے، جھنڈیراں تے نہ، پوری دنیا دے ہر مسلمان تے میݙا ہکو سوال ہے، کݙاں سوچا ہیوی جنت ہے کیندی، اللہ سردار کینکوں بݨائے؟ سارے ٻولو۔ برائے خوشنودی محمد و آل محمد بلند تر صلوات۔ انشاءاللہ 26 فروری، جگہ کیڑھی ہے ملنگ؟ کتھے ڳئے؟ جی سائیں؟ میراں حیات دربار تے، دربار میراں حیات مجلس ہوسی، ٹھیک سویرے 9 وڄے نوتکی شروع کریسی۔ انشاءاللہ اگر زندگی ہوئی تاں۔ جنت ہے کیندی؟ رسول آکھا کیندے متعلق اے، قرآن دلیل کیا ݙتی؟ ان اللہ اشتری من المؤمنین انفسہم و اموالہم بان لہم الجنۃ۔ اللہ پیا آہدے مومناں دیاں نال میں سودا کیتے، انہاں دیاں جاناں میکوں پسند آئین، اللہ آہدے میں خرید لئین۔ اللہ آہدے انہاں دیاں جاناں میکوں چنڳیاں لڳیاں، میں مل چا گھدی۔ اللہ آہدے اوندی قیمت بݨدی ہے جنت۔ اللہ آہدے جنت انہاں کوں چا ݙتی۔ سمجھ ہی نہیں آئی۔ اللہ آہدے جنت میں انہاں کوں چا ݙتی، جاناں لے لئیاں میں۔ اللہ آہدے میݙی مرضی، احد لڑاواں، بدر و صفین و خیبر، انہاں دی مرضی، بھاویں آپ ٻیٹھے ݙیون، بھاویں چوک اچ بہلول۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ بھاویں آپ ٻیٹھے ݙیون جنت، تے بھاویں چوک اچ ظفر جیویں بہلول ٻیٹھا ویچے۔ میݙی مرضی، احد لڑاواں، بدر، صفین، خیبر۔ اللہ آہدے میݙی مرضی۔ انہاں چوں اے کوئی نہیں آکھ سڳدا جو نہ ویندا، طبیعت ٹھیک نہیں۔ چلو کہیں کوں بڑے عزت والے گھراں دے۔ بس آخری بات، ختم نوتکی دا بیان۔ ذہن دے دریچے کھول کے سماعت کریسو تاں لطف آسی۔ تے جئیں ہݨ میݙے وارے حیاتی ہووی سر ہلایا، وت میں عشاء تک تہاݙے سر ہاں۔ میݙے اچ ایہو نقش بڑے، جئیں میݙے سامݨے سر ہلائے، نوتکی و ڈیری اڳاں کونی ڳیا۔ میں تہاݙے سر، سر ہلاؤ، اڄ اے وی چس۔ توجہ ہے جناب۔ انہاں چوں کہیں دی مرضی نہیں جو آکھن صحت خراب ہے، نہ لڑدا جنگ صفین۔ امیر المومنین علیہ السلام نے دلدل محشر تے علی قدم رکھ کے زین وچ آیا۔ سمجھ آندی؟ حالت کے امیر المومنین دی، موٹا جیہا سوٹ، نہ سر تے خوت، نہ سائیں زرہیں، نہ زرہیں نہ خوت، موٹا جیہا سوٹ پا کے امیر کائنات تلوار چا گھدی۔ علی ارادہ کیتے گھوڑا ٹوراں، یقین کرائے محمد حنفیہ دا لغام اچ ہتھ۔ او آکھے، بابا جی، میں نہ ونڄݨ ݙیساں۔ علی فرمیندے، کیوں؟ آہدے بابا، زمانہ دشمن ہے، نہ خود سر دی حفاظت، چشت دی حفاظت زرہ، انہاں چ تو کجھ شے کونی۔ میں تاں نہیں ونڄݨ ݙیندا۔ ہݨ میں تہاݙا ذہن ݙیکھساں، کتنا مجلس اچ ہے۔ علی مسکرا کے فرمیندن، حق وی ایویں بݨدا ہا جو توں آکھیں ہا جان دی حفاظت کر، تے جئیں ویچ چھوڑی ہووے۔ ٻچڑا، میں تاں سودا کیتا ہوئے اللہ نال۔ ترے چیزاں زندگی وچ نہ چھوڑیں، میݙا حکم سمجھ۔ نماز کسے وقت نہ چھوڑیں، جو علی دے متھے لڳݨے تاں۔ زبان ہلیسو تو میں تھوڑا آواز۔ امیر المومنین علیہ السلام دے متھے لڳݨے تاں نماز نہ چھوڑ۔ خاندان چھوڑ ݙیویں، رشتہ دار چھوڑ ݙیویں، زمین، پلاٹ، مکان، دکاناں، مارکیٹاں، سب شے اتھائیں رہ ونڄݨی، چھوڑ ݙیویں۔ میݙا حکم وی ہر شے چھوڑ ݙیویں، علی ولی اللہ۔ مولا صحت۔ ہر شے چھوڑ ݙیویں، علی ولی اللہ نہ چھوڑ۔ امام حسین دی عزاداری اور ماتم داری نہ چھوڑیں۔ ایݙا مارے کلمہ پڑھ کے حسین دی اولاد۔ ماتمیو، قبراں نال قبراں نہیں بݨی۔ خوشامد نہیں، میری عادت ہی نہیں، بتول دی قسم چا کے پیا۔ او ماتمیو، او سید امتیو، گھن آ قرآن میݙے سر تے رکھ، میں حلف اور نیاں ݙیوݨ واسطے تیار ہاں، شام کھا کے۔ شام کھا ڳئی ہے جعفر طیار دی نونہہ۔ میں بھی سݨ سید جو حق ہے، بسم اللہ۔ شام کھا ڳئی ہے جعفر طیار دی نونہہ۔ شام کھا۔ ایݙا مارن علی تے حسین دیاں دھیاں نوں مسلماناں۔ خدا دی قسم ہے، اس توں وݙی عمران جیویں عقیدے دے لحاظ نال قسم کوئی نہیں۔ میں علماں تے ہتھ رکھ کے نوتکی آکھݨ واسطے تیار ہے۔ جتنا عرصہ دھی حسین دی جیندی رہی ہے، سم نہیں سڳی۔ کروٹ بدلتی تھی، دب جاتے تھے کاگ۔ جب تلک زندہ رہی، سونے سے گھبراتے۔ میں بسم اللہ ملنگ، میں ہزار دفعہ، اللہ ٻچاں دی حیاتی کرے، پردے سلامت ہووے۔ ݙیکھو، ترے قسم دی عبادت ہے، کئی رو پوندے عبادت، کئی ہائے چا کیتی، سبحان اللہ، کئی شکل دبا۔ انہاں ترے حالتاں وچوں جو دل آکھی تسلیم کریں، جاہ مر کے نبھاویں۔ اے نہیں کہ میں پیا پڑھداں، کوئی امام حسین دا مصائب شروع کرے، ہائے کریسیں، سبحان اللہ۔ شکل بݨیسیں، سبحان اللہ، جے ہنج ڈھے پئی تاں کیا بات۔ عمران جی، میں ہزاراں جنازہ تسی اسی ڳئے ہوسو، جتنے عزت والے ٻیٹھن، کنہاں جنازہ چ ڳئے ہوسو۔ خدا دی قسم چا کے، امام زمانہ دی قسم چاواں تے کوئی شک نہیں، ہزاراں جنازہ تسی اسی ویندے ہیں۔ 1000 بندہ جو ہووے، 1000 تاں نہیں روندا۔ اور روندے تاں 15 توں 20 بندے ودے ہوندن۔ اوں رووݨ توں محسوس تھیندا ہے، یا پیو اس یا بھرا اس۔ ذکر حسین سارے آ ٻہندن، کہیں شکل بݨائی، کہیں ہائے تے کیتی، کہیں غریب دی ہنج ڈھے پئی۔ بھائی سائیں، ݙو ڳلاں تے ݙو وین۔ ایݙا مارا نے حسین دی دھی کوں، جتنا عرصہ جیندی رہی ہے، ستی نہیں۔ پچھلے جگہ تہاݙے نال ستی نہیں۔ خدا دی قسم چا کے پیا آہداں، نہیں سم سڳی کوݨ دھی حسین دی۔ او تیری جوانی دی قسم ہے، بازار شام وچ جس گھوڑے دی گردن نال عباس دا سر ہا، اس گھوڑے دا رنگ زندگی ہوئی سفید ہا۔ ہائے کر، ہائے کر نہیں سوا۔ اس گھوڑے دا رنگ سفید۔ ترے دفعہ خولی ملعون واڳ چھکی جو گھوڑا ٹرے، رش دی وجہ نال گھوڑا نہیں ٹرا۔ ہݨ میں روایت ݙیکھاں یا تیکوں ݙیکھاں؟ ایں چابک مارے جیڑھا گھوڑے دے منہ تے لڳے۔ بھائی جان یقین کرائے، گھوڑے دے منہ تے چابک دا لڳݨا ہا۔ جھوٹ ٻولاں، حسین دی اماں شفاعت نہ کرے۔ منواں روایت پڑھاں تے جے ہائے نہ کیتی، ایݙا ݙکھ لڳسی۔ سیݨ دی قسم ہے، تیݙے تصور اچ بھی نہیں۔ کیݙے عزت والے لوگ ٻیٹھے ہو۔ چابک دا لڳݨا، ابن سعد دوڑے۔ خولی نوں آہدے، کیوں مارئی حیوان کوں؟ او آہدے، میں مارا نا، تیں کے؟ ہݨ میں ݙیکھسیں تاں جو۔ تو تیری جوانی دی قسم ہے، جیڑھے تیسری دفعہ ابن سعد آکھے نا، کیوں مارئی حیوان نوں؟ اے حرامی آہدے، ٹردا نہ۔ او آکھے، نہیں ٹردا تاں کنڈ تے ماریا، منہ تے کیوں مارے؟ تیکوں اڄ تک کہیں نہیں ݙسا، ہر حیوان منہ نال اللہ دی تسبیح کردے۔ جھوٹ ٻولاں مجرم ہوواں۔ بس ایندے جملے مکن، سکینہ سجاد دو ٹری اے۔ ویر دی عبا پکڑ کے آہدی، ہیں سجاد، تسیں شمر کوں ݙسو تاں چا، میں منہ نال قرآن۔ اے جیڑھے ویلے آندا ہے، او مینوں منہ تے بلے۔ اے جیڑھے ویلے آندے، مینوں منہ تے بلے۔ بندے مر جو ڳئے، خدا دی قسم ہے، بسم اللہ دا ثواب ہووے میرے استاد مرحوم آغا سید نسیم عباس رضوی دے 14 دا صدقہ، اللہ مزید درجات بلند کرے۔ او میں جھوٹ ٻولاں مجرم ہوواں، سیالکوٹ میں ڳیاں، پردے کھڑوتے ہیں، میں پچھے ونڄ کے ٻہہ ریاں، میں سݨساں، خدا دی قسم ہے، جو میں ٻیٹھا نا، پہلا لفظ مصائب دا آکھا، تے میݙے منہ کر کے آہدن، حاجی ناصر؟ میں آکھیا، جی سائیں۔ میکوں ݙیکھ کے فرماوݨ لڳے، نوتکی صاحب صرف شمر نہیں مارتا تھا، جس کے سامنے آتی وہی مار۔ فرمیندے پئے ہن، جیندے سامݨے آوے ہا، او حرامی مر۔ مولا صاحب، مولا صحت ݙیوی آپ۔ بسم اللہ ملنگ، بسم اللہ۔ اے تاں کربلا دا منظر نہیں بݨ ڳیا۔ تاں ݙسیندی ہے، وارث آئے بیٹھے۔ جی میں ہزار دفعہ، میں کروڑ دفعہ، صرف شمر نہیں مارتا تھا، جس کے سامنے آتی وہی ظالم ظلم کرتا۔ اور چھوٹی اولاد، اس وجہ مصائب کتھوں ڳئے؟ بھائی تے ہکو ویݨ تے میں اپݨے پیاروں نوں ممبر حوالے کراں۔ او مٹی تے ٻہہ کے رووݨ والے، او امتیو، سیدو، شیعو، سنیو، ہݨ ݙیکھساں کس کس اکھ تے سائیاں دی طرفوں مہر لڳی۔ ݙینہہ ہائی جمعہ، شہر شام، سلاخاں تے متھا رکھ کے روندی ٻیٹھی ہئی۔ دھی حسین دی، آقائے مہدی دانشمند تہرانی فرمیندن، سلاخاں دے اڳوں ڳلی ہئی۔ شام دا ہک بندہ مومن ہا، او گزرے۔ 4 سال دی دھی اوندے نال ہے۔ آقا فرمیندے پئے ہن، ٻچی نال ٹردی ہن۔ جوں اصغر دی بھیݨ کوں ٻچی ݙٹھے نا، ٹردی اڳاں ڳئی ہے، ݙیہدی پچھے۔ نہیں سمجھ آئی جنہاں چپ کر۔ ٹردی اڳاں ڳئی، ݙیہدی پچھے۔ بس ڳلی دا موڑ مڑن، خدا دی قسم چا کے پیا آہداں، او ماتمیو، صدقے ونڄاں۔ ڳلی دا موڑ مڑن، ٻچی رکی۔ بابا، او میرا سوہݨا بابا۔ جی او میری پیاری عزت والی دھی۔ بابا ناراض نہ تھیویں، اگر 5 توں 10 منٹ تہاݙے کول نکل آون۔ ہا، اوں جیڑھی ٻچی نہیں ٻیٹھی سلاخ تے۔ ہا، میں اس نوں ملݨ وینداں۔ میں اس نوں ملݨ وینداں۔ سݨسو، آہدے تیری واقف ہے؟ نہیں بابا۔ اڳے کدی آئیں؟ نہیں بابا۔ ذات دا پتہ ہی نہیں۔ جݙاں واقف نہیں، ویندی کیوں ہے؟ ہݨ ہنج نال ہی تاں مقدر دا گلہ۔ ٻچی ݙیکھ کے آہدی ہے، بابا جے سچ پچھدیں، اوندی غربت میں کھا۔ بابا اللہ ڄاݨے کیا شے منگدی ہئی، در در میݙے منہ تے۔ در در میݙے منہ تے۔ اچھا ونڄ جلدی ولیں۔ بس اتھائیں ہکو ویݨ۔ اے ٻچی سلاخ ونڄ کے پکڑی، اے سڄے ہتھ اندر کر کے حسین دی دھی دا بازو ہلائے۔ ہکل مار کے آہدی، بی بی سکینہ سچ۔ جی، سلام۔ اے نوکر، سلام۔ بی بی آہدی ہے، میرا بھی، بی بی ناراض نہ تھیویں جو ملاقات تیری میری پہلی۔ ہا، تہاݙا نام؟ بی بی آہدی ہے، ناں تے میݙا فاطمہ۔ پیار کولوں مینوں پیو سکینہ سݙے۔ اچھا، تہاݙی ذات؟ بی بی آہدی، اسی سید۔ تہاݙا وطن؟ بی بی سکینہ آہدی ہے، بسم اللہ الرحمن الرحیم، مدینہ مصطفیٰ دا۔ میں ݙر کے پیا آہداں، جیکوں سمجھ آئی نا چوتھے سوال دی، بتول دی قسم ہے، اے تاں ݙینہہ ہے نا، توں ساری رات روسیں جو تیݙا ذہن، میں ناصر نوتکی پیا آہداں، جے مجلس وچ ہویا، توں ساری رات روسیں۔ چوتھا سوال نہیں، موت ہے۔ ٻچی ݙیکھ کے آہدی، بی بی، ایں عمر وچوں قید تھئیں، تیݙا پیو کتھاں؟ بی بی آہدی ہے، مارا ڳئے۔ کئیں مارے؟ مسلماناں۔ کتنے ہیں؟ بی بی آہدی ہے، 9 لکھ۔ ٻچی دی آواز پئی آندی ہے، بی بی، تیݙے کوئی نہ۔ سکینہ عمران منہ تے ماتم کر کے پئی آہدی ہے، تیں ݙتا جو نہ، میݙا چاچا ہا، او جیندا ناں عباس ہا، پاݨی بھرݨ ڳیا، نہ پاݨی آیا، او نہ آپ آیا، ٻاہروں ملاقات ہوئی ہے۔ اے ہݨ رنے۔ ٻالاں نوں جوانی نصیب ہوئی، ملاقات ہوئی ہے۔ وہ میں شام لڳی آئی ہاں، او کربلا رہ ڳئی۔ ہائے نہ کر سڳدے۔ بسم اللہ، میں رنگ، میں تاں پہلے آکھے، ہائے کر چھڑائے، شکل بݨائے، جھا مل کے نہیں ٻاہوݨا، مینوں زہرا دی قسم ہے۔ ٻچی دی آواز پئی آندی ہے، بی بی اے تاں تیݙے پیو دے بھرا ہن تے تیݙا بھرا کوئی نہ۔ سکینہ دی ݙتا جو نہ وی وݙا سوہݨا ہا، جیندا ناں علی اکبر ہا، سوہݨا وݙا لڑدا۔ سوہݨا، بسم اللہ، جوانی نصیب ہوئی، سوہݨا ودا لڑدا ہا، ہک حرامی نیزہ مارا۔ میں ݙر ڳیاں، مینوں سیݨ دی قسم ہے، خوشامدی نہ، میݙی عادت ہی نہیں، مینوں غازی دے علم دی عزت دی قسم ہے۔ میں سوچݨ لڳ ڳیاں، کیویں پڑھاں؟ ہکو بھرا وی ہݨ مردے ہو تاں مر جاؤ، میں لکیندا نہ۔ عورت ٻچی ݙیکھ کے آہدی، بی بی، ہکو بھرا وی۔ بی بی آہدی ہے، نہیں، کہیں آکھئی جو ہکا۔ او میݙا سوہݨا بھرا، عمر کتنی ہے؟ بی بی آہدی ہے، 6 ماہ۔ جیڑھے اصغر دا ناں چیندی آئی، چولے دے دامن نال ڳنڈھ ٻدھی ہوئی آ۔ کہیں ویلے ڳنڈھ چمے آ، وت رووݨ لڳ ونڄے آ۔ اے ہݨ بسم اللہ، زندگی دراز ہوئی، جوانی نصیب ہوئی۔ ٻچی ݙیکھ کے آہدی ہے، کیڑھی چیز لکائی ودی ہیں؟ بی بی سکینہ منہ تے ماتم کر کے آہدی ہے، لکائی تاں نہیں، ݙیکھݨا چاہندی جی۔ ٻچی آہدی ہے، جیڑھے ڳنڈھ کھلی ہے، سونا چاندی نہیں نکلا۔ پنج لکڑیاں اصغر دے پیکے دیاں سڑیاں ہوئیاں۔ او جیڑھے شام ہووے آ، ٻکری ونڄ ٻاہوے آ۔ اے ہݨ نے او جیویں عطا جیویں مدینے آ۔ آخری جملہ ختم۔ میں ذاکر نہیں بݨواوݨی، عمران دا حکم آ، حاضری ہو ڳئی۔ اور چھوٹی اولاد آلے بڑے پراݨے عزادار ماتمی بیٹھے، جئیں ہائے نہ کیتی ݙو گھن کے ویساں۔ او شیعہ سنیو، یقین کرو، ست یا اٹھ قدم ٻچی چائن، کوئی خیال جو آیا اس وقت ایویں آئی ہے، جیویں تسا پاݨی تے آندے۔ سکینہ دی آواز پئی آندی ہے، میں تاں نہیں سݙا، کیوں آئی ہیں؟ ٻچی آہدی ہے، میں تاں ہݨ ݙٹھا ہے تیݙے کناں چ خون۔ بی بی the آواز پئی آندی ہے، ٻہہ تینوں حال ݙیواں۔ مدینہ محمد دا ہا، ہائے میݙا اللہ، ݙینہہ عید دا ہا۔ اچھا، مینوں پیو یمن اچوں جوڑا دراں دا منگا ݙتا۔ مینوں اپݨے ہتھ نال پیو در پوایا ہے۔ پوری حویلی اچ میݙے بابے نوں اللہ ڄاݨے کوئی وقت جو یاد آندا ہا۔ کہیں ویلے ٹردا وت رووݨ لڳ ویندا۔ چھوٹیاں پیو دے ڳل وچ چپاتیاں۔ میں آکھیا، بابا وا، کیوں روندیں؟ فرمیندن، میں پوائن ٻہوں سوہݨے لڳن۔ سکینہ، شالا پاتی راہویں، کوئی لاہوے نہیں۔ اے ہݨ نہیں ہو جی مدینے والا دی عطا۔ بسم اللہ، ٻچی ݙیکھ کے آہدی، پیو تاں پوایا، ٻچی آہدی تے خیر لائے۔ سکینہ دا بھائی جان متھا سلاخاں تے لڳا ہے، ہکل مار کے پئی آہدی ہے، درود نہیں پایا، جیویں لہہ ویندے نا، او دلہن خاص یمن دے، ہتھ پا دلہا دے کنڈیاں وچوں، اوں چھکے ہن نا۔ سبحان۔ پیو دی گھر ول آئے۔ چار راتیں، چار ݙینہہ ٻچی بھائی جان ستی نہیں۔ ہے تاں گھر ستی نہیں۔ جیڑھے ارادہ کریا نا سماں، اٹھی ٻاہوے ہا، اکھیں بند کرے ہا، وت اٹھی ٻاہوے۔ اللہ ڄاݨے ویکھ رہیاں چند جوان، بھائی جان کس خیال ہی سݨ رہے۔ ہے نہیں آہدی جہنم ہے کر چھوڑ، بڑا ثواب ہے، ہے کرنا ہی ثواب ہے۔ چوتھے ݙیہاڑے پیو تے دھی وکھرے ونڄ کھلوتن۔ پیو ݙیکھ کے آہدے، جیں ݙینہہ دی سندھان اچ ٻچی نوں مل کے آئیں، نہ کھاندی ہے نہ سمدی۔ آہدی ہکل مار کے آہدی ہے، بابا جی، میں اکھیں بند کریندی ہاں، مینوں خون دا دریا محسوس ہوندے، لاش نال لاش ودی تردی۔ بابا، میں پوری زندگی دا پہلا تے آخری سوال ایہو ہی، جیڑھا ہݨ پئی آہدی ہاں، ݙسا میݙی عزت والی دھی۔ ٻچی ݙیکھ کے آہدی ہے، بابا، ہݨے بازار ونڄ آ، ہک جوڑا دلہن دا ڳیا۔ میں وعدے نال پئی آہدی ہاں، پوری زندگی میں کوئی وت سوال نہ کریساں۔ اوئے ذرا کیا رہے ہو، تیری جوانی دی قسم ہے، او میرا سوہݨا۔ اس ویلے پیو بازار آئے، جوڑا دلہن دا گھدس۔ در دھی دے ہتھ ہن، ٻچی دی آواز پئی آندی ہے، بابا جی، او میری عزت والی دھی۔ بابا در گھن آئے ہو؟ ہاں میری پیاری دھی۔ بابا آ مینوں زندان پچا۔ ہݨ ہنج نہ آوی تاں ٻیا کجھ نہیں، مقدر دا گلہ ضرور کرے۔ او تیری جوانی دی قسم ہے، او میرا سوہݨا، یقین کرائے، ٻچی جو سلاخاں دے کول آئی ہے، سکینہ کوئی نہ آئی۔ اندر وڑی ہے، 12 ٻچے روندے ٻیٹھے۔ انہاں اچ بھائی جان سکینہ کوئی نہ آئی۔ ادھا گھنٹے توں بعد پئی ہے رباب دی نگاہ۔ ہکل مار کے آہدی ہے، آ، کینوں ودی ڳولیندی ہے؟ اے ہݨ ٻچڑا کیکوں ودی ڳولیندی ہے؟ ہائے ڳل سݨائے۔ ٻچی دیاں ہنجوں ڈھے پئین۔ ہکل مار کے آہدی ہے، بی بی او، چار ݙیہاڑے پہلے اسے ڳلی چوں میں گزردی پئی ہم۔ ہک ٻچی ہئی جیڑھی آہدی ہئی، میݙا ناں سکینہ ہے۔ میں ڳولیندی ہاں، اے در گھن آئی ہاں، او نہیں لبھدی۔ رباب دی آواز پئی آندی ہے، تریجھا ݙینہہ ہے، او مر ڳئی۔ او اونکوں بھرا دفنا، اوندا کفن کوئی نہ۔ بسم اللہ۔ ہک مرثیہ نہ پڑھاں چا۔ جے ذاکری دے جھنڈی رہو تسی عاشق۔ اے انج بھیݨ دا جنازہ سجاد ہتھ۔ تے رو رو کے ودے آہدن میکوں لوگو، سجاد آہدن میں موئی ہوئی بھیݨ۔ جینوں شرم آوے سر جھکا کر لے، میݙو نہ ݙیکھ۔ چوتھی ڳلی جوان ظفر جی میں، چوتھی ڳلی جناب سجاد داخل تھئن، شامی حرامی ہسن۔ او تیری جوانی دی قسم، انہاں دا ہسݨا ہا۔ سجاد مٹی تے ٻیٹھے تے رو رو کے پئے فرمیندن، مسافر میں مدینے دا، میتھے اتنی غریبی ہے، کیا کفن دی جھا۔ ایندے باقی دو وین، دو وین، دو مرثیے دے دو شعر رہے۔ ہک پڑھساں، ٻیا آکھو اے تاں پڑھساں نہیں تاں دعا پیا منگنا۔ انج بھیݨ دا جنازہ، کہیں ویلے بھیݨ دا چہرہ ݙیہدے۔ وت جناب سجاد زندگی ہوئی آسمان دو ݙیہدے تے رو رو کے پئے فرمیندن، خداوندا گواہ رہویں، رہیے ݙردی شمرے توں، متاں میت کوں آ پاوے، میں ہاں دے نال۔ چلو، آخری مصرع پڑھاں چا۔ نہیں ٻولیسو تاں پڑھساں ہی، میں نہیں پڑھنا۔ عمران جلیل اجازت ہے، بانی ہو تاں اجازت پیا منگنا۔ صرف مسلماناں دا بھائی جان قانون نے، دنیا دیاں کتاباں پڑھو، پورے جہان وچ ہر زبان دی کتاب دا مطالعہ کر۔ صرف مسلماناں دا قانون نے، جتنیاں کتاباں ہن ہر دئی اترے۔ اے اس طریقے نال بھیݨ دا جنازہ چاہیے تے رو رو کے پئے آہدن، مسافر میں مدینے دا، میتھے اتنی غریبی ہے، کفن دی جھا سکینہ کوں اوہو چولا۔ آخری وین ختم، وعدے دے مطابق۔ کوئی قیدی جو مر ونڄے، اوندے زیور لہائے ویندن میں رسیاں نال۔